ای پیشی خاله مسافر گشتم نگفتی از کجای گل ای بسور مادر دارم بسیار کلنگار مرا تخت پشت مدد من جای ای بسور مادر دیل کوره بروشد خیال کردم که گرتروده آقای عالمی این ترکه با غزلای ما انقلابیه غزلای ما کس شاد کننده فهمیدی؟ آره ای کشکی خانه ما پشتی جای نبوده با دنبال ما گفتگوی نبوده ای با دنبال ما گفتگوی چی باشد خسور مادر مردرگوی نبوده ای گفتم دور از تو خوب بالما خوی نکویر دور چوغول و خیبه کوی نکویر آدم خورو یرقه یرمن دادک درختی گول که درت برمن دادک خود سرگی ندوی دوی سرگی ندوی دوی ای گفت بابی خانه دوی دوی دیو منگی دوی دوی دای جور باشی دوی دوی دیو قندی دوی دوی دای نجور نشنی دوی دوی دیو منگی دوی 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 بالکی تاموشت